اسلام عليڪم دوستو اميد ڪيان ٿو سڀ خوش هوندا خيريت سان جيئن ته هي ڪيسٽون وڪري لاء موجود آهن نمبر به لکيل آهي واٽسپ نمبر جنهن به دوست کي کپن ته نمبر تي رابطو ڪري هي عرس چانڊيي جا البم آهن تمام گهڻين ڪمپنين ۾ ۽ ان کان پوء آهي ڪجهه انور وسطڙو ۽ ڪجهه مڪس ۾ فنڪار. هي ڪيسٽون پراڻي دور جون آهن ۽ هن وقت اويلبل آهن اسان وٽ. ثمينه ڪنول ٿر پروڊڪشن لوڪ فنڪار محبوب خاصخيلي سان حيدر رند جا البم ان کان پوء فرح خانم جا ناياب البم پارس ڪمپني ۾ ان کان پوء بشير احمد ملڪاڻي، انور وسطڙو، عابده خانم ۽ هلون ٿا آخري عرس محمد بخش حاجاڻو، شعبان چاچڙ ۽ ٻيا فنڪار. ان کان پوء منظور سکيراڻي، فوزيه سومرو، پارس ۾ ناز لوڪ فنڪار، شهنائي. ان کان پوء آهي وري منظور سکيراڻي جا البم، ڊبل پي ڪمپني، لوڪ فنڪار، برکا، پارس، ناز. ان کان پوء لهون ٿا ڪجهه محمد عرس چانڊيو، واحد عرس، آخري عرس، ضامن علي ۽ محبوب علي کان پوء وري فوزيه سومرو آهي. ڪجهه ماروي ۾ آهن، ڪجهه ٿر ۾ آهن، ڪجهه ڌرتي ۾ آهن. ان کان پوء رازدان پروين جا البم ناز ۾، پارس ۾، ٿر ۾، مڪس ۾، ناز، پارس، شهباز، وري ان کان پوء آهي راجا عرس جنهن جا مختلف ڪمپنين ۾ البم آهن ۽ ان کان پوء آهي هي ڪجهه نوان فنڪار آهن ممتا لاشاري پيو آهي دلشير پيو آهي ٻيا به آهن وحيد هڪڙو ڪجهه غلام حسين عمراڻي آهي هن ۾ مهراڻ سنڌي جا ٽي چار نمبر آهن ممتا لاچاري، سرمن سنڌي، الله ڏنو خاصخيلي، ان کان پوء سجاد يوسف ۽ جلال جوڳي، مهراڻ سنڌي ۽ سجاد يوسف جا ٻه ٽي البم آهن ۽ محبوب علي خاصخيلي، ڪينجهر پروڊڪشن، ٿر پروڊڪشن ۽ هيٺ ناز ۾ ماسٽر منظور موجود آهي. هاڻي ثريا سومرو، ثريا سومرو جا ٿر ۾، ايم آر سي ۾، ماسٽر منظور، ناز، ناز، برکا، برکا، ٿر پروڊڪشن ۽ هاڻي ممتا لاچاري، ڊبل اي، ڊبل اي ۾، پپو چانڊيو، رزاق جميل لوڪ فنڪار ۾، حيدر رند، ماسٽر فتح علي ۽ ٻيا فنڪار. آهي سائين ثنا سومرو، فوزيه گڏي تمام مختلف ڪمپنين ۾ ۽ ان کان پوء آهي فرح خانم، صائمه منظور ۽ ديبا سحر، فوزيه گڏي، فوزيه گڏي ان کان پوء ثمينه گڏي جا البم آهن ٿر ۾، ناز ۾، ڪينجهر ۾، الله ڏنو جوڻيجو تمام بهترين البم آهن هن جا ٿر ۾، ايم آر سي ڪينجهر، ان کان پوء آهي هير نئون منجي، نئون منجي ڀيل، پپو عرس، ضامن علي، شيڪيشن چوهاڻ، هن ۾ به ساڳا ئي آهن، راجا عرس جا ٻيا ميمبر ۽ ٻيا فنڪار آهن. جنهن به دوست کي کپن ته اسان سان رابطو ڪري ان کي ڪيسٽون ٽي سي ايس ذريعي ان جي منزل تي پڄايون وينديون. سجاد يوسف جا ناياب البم آهن ايم آر سي ۾ اولڊ ۽ ان کان پوء آهي سائين کي چوان سجاد يوسف عابده خانم جا۔ نمبر آهن پراڻا پارس ۾. ۽ ان کان پوء ڪجهه سنڌي فنڪارن جا آهن. ملڪه راڻي، شازيه پرديسي، شبانه ساگر ۽ ٻيا فنڪار. هن ۾ عابده پروين، حسينه ڪنول ۽ ديبا ڪنول ۽ ٻيون فنڪارون آهن. ان کان پوء هيء ثمينه گل، ملڪه راڻي ۽ ٻيا فنڪار آهن. عابده پروين. هن ۾ آهي ساجد علي منگي صاحب، الهداد زرداري، محمد بخش حاجاڻو، گرم جلال. ان کان پوء هي ليڊيز فنڪارون آهن، فوزيه گڏي، بي بي شبانه ۽ ٻيون فنڪارا. هي آهي فوزيه نه ثمينه گڏي. دوستو جيڪي به اوهان ڏٺا البم اهي اويلبل آهن اوهان کي کپن ته رابطو ڪندا.